بالکل اساں مینیو چیک کرانے آں، مینیو تساں چیک کری سکنے ہو کہ کیا کیا جڑا نا اس ریسٹورنٹ نے اندر اویلیبل ہے۔ ہاں جی، بالکل، ماڑے بھیناں، پراؤ، سنگی بیلیو تے بزرگو، اس پارک نے اندر جڑا نا، جڑے نا انہاں جانور وی رکھے ہوئے نے۔ تکی سکنے ہو کہ تساں ککڑ وی ہن، اس تو علاوہ جڑا نا چکور ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماڑے بھیناں، پراؤ، سنگی بیلیو تے بزرگو، میں امید کرنا تساں سارے خیر و عافیت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ اک نئی ویڈیو نے نال نعمان مغل فیر تساں نی خدمت چ حاضر ہاں، تساں تکی رہے ہو یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ جی بالکل، تساں ویڈیو نے فرسٹ تکیا ہوا انتہائی خوبصورت انٹرو۔ اج جڑی ساڑی ویڈیو ہے بہت ہی خوبصورت پارک نے متعلق ہے۔ اساں نے جڑا نا پلاک نے اندر بہت ہی خوبصورت جڑی ہے نا پارک ہے۔ مین جڑی میرپور کوٹلی روڈ ہے، اس نے نال ہی جڑا نا منگلا ڈیم نے خوبصورت نظارے پر پارک ہے۔ پارک نا ناں ہے حسان حبیب ریسٹورنٹ۔ کافی زیادہ جڑے لوک ہن اس جگہ جڑا گزری رہے ہونے، سفر کری رہے ہونے، اس جگہ رکنے ہن۔ تے کافی جڑا نا خوبصورت جگہ ہے، اس جگہ رکنے ہن، نال ریسٹورنٹ ہے، کھانے پینے چیزاں وی ملیاں ہن۔ تے بہت ہی خوبصورت پارک ہے، بچیاں واسطے جڑا نا جھولے وی لگے ہوئے ہن۔ تے اندر تساں جدے چیک کراساں، اے جڑی پارک ہے، اے دعوت اسلامی آلیاں نی ہے۔ تے تساں پارک نے اندر سچویشن چیک کراساں کہ کیا صورت حال ہے۔ ہن جڑا کہ اساں چلنے آں۔ ہاں جی، بالکل، اساں ہن جڑا نا پارک نے اندر آئی گئے، انتہائی خوبصورت پارک ہے۔ اور اس پارک نے نال جڑا نا دائیں طرف جڑا نیچے منگلا ڈیم نا بڑا ہی خوبصورت نظارہ ہے، اس نظارہ چیک کرانے آں اور جڑا اساں پارک نا سارا وزٹ کرانے آں۔ بالکل ماڑے بھیناں، پراؤ، سنگی بیلی تے بزرگو، اس پارک نے اندر جڑا نا جانور وی رکھے ہوئے نے، کافی خوبصورت جیہڑے نا۔ اے تساں سامنے تکی سکنے ہو کہ مور، اے الگ جیہڑا نا انہاں کمرہ بنایا ہوا پارک نے اندر۔ اور جیہڑا نا اتھے جیہڑا نا دیسی مرغے وی رکھے ہوئے نے اور ککڑ وی ہن، چکور وغیرہ، تساں کی چیک کرانے او وی۔ ہاں جی، بالکل اساں مینیو چیک کرانے آں۔ مینیو تساں چیک کری سکنے ہو کہ کیا کیا جیہڑا نا اس ریسٹورنٹ نے اندر اویلیبل ہے۔ بیک سائیڈ چیک کرنے ہاں۔ ہاں جی، ماڑے بھیناں بھراؤ، سنگی بیلیو تے بزرگو، اساں حسان حبیب ریسٹورنٹ چیک کرایا ہوا ہے، نال خوبصورت پارک ہے، اس نے اندر بچیاں نے جھولے ہن، میں وی جیہڑا اک جھولے پر بیٹھے ہاں۔ اساں پارک نا جیہڑا وزٹ کرایا ہوا ہے، بڑی خوبصورت پارک ہے۔ اس پارک نے اندر جیہڑا نا بہت ہی خوبصورت جیہڑے نا پودے وغیرہ وی لگے ہوئے، نال خوبصورت گھاس ہے۔ تے اساں پارک نا جیہڑا اندرونی مناظر وی جیہڑا چیک کرایا ہوا ہے۔ کافی زیادہ جیہڑے لوک ہن اتھے، جیہڑے برٹش وی اچھنے ہن، زیادہ تر جیہڑے لوک سفر کری رہے ہونے ہن، اس جگہ رکنے تے بڑا خوبصورت نظارہ ہے۔ پلس اس نے نال جیہڑا نا منگلا ڈیم نا بڑا خوبصورت نظارہ ہے۔ ہن تاں پانی جیہڑا نا کافی نیچے چلا گیا ہے، جسلے پانی اتھے اپر آیا ہونا نا، بڑا خوبصورت نظارہ ہے اس پارک نے اندر۔ تے فر کافی زیادہ عوام جیہڑی اس پارک نے اندر اچھنی ہے، کیونکہ جیہڑا نا اے ماڑے علاقے نے اندر ہے پارک، بڑی خوبصورت ہے۔ اس کی جیہڑا نا اتنا اجے ٹائم نہیں ہویا۔ تے اگر تساں وی جیہڑا نا مین کوٹلی روڈ میرپور وچ اگر سفر کری رہے ہو، اس جگہ رکو۔ تے اتھے جیہڑا نا کھانے پینے نی اشیاء وی جیہڑا ملنیاں ہن، بچیاں جھولے وغیرہ وی ہن، کافی زیادہ تساں جیہڑا اتھے انجوائے کرسو۔ اسے ویڈیو نے نال میں تساں کول گھنساں اجازت، انشاءاللہ جلد اک نئی ویڈیو، اک نیا ولاگ فیر تساں خدمت کندا حاضر ہوساں۔ اپنا بہت سارا خیال رکھیا تے اساں دعاواں چ یاد رکھیا۔ تے جنہاں بھیناں بھراواں، سنگی بیلیاں تے بزرگاں اجے تک ساڑے چینل کی سبسکرائب نہیں کیتے آ، او ساڑے یوٹیوب چینل کی لازمی سبسکرائب کرو، نال بیل آئیکن کی لازمی پریس کرے تاکہ اچھنے نی ہر نئی ویڈیو نوٹیفکیشن تساں ملی جائے۔ ویڈیو کی لائک کرو، زیادہ توں زیادہ شیئر کرو تے اپنی رائے نا جیہڑا اظہار ہے، او کمنٹ باکس وچ لازمی دیا ہے۔ بہت خوشی ہونی ہے جدوں کوئی اچھا کمنٹ کرنا، اساں پڑھنے آں، اساں نی جیہڑا نا حوصلہ افزائی ہونی ہے۔ تساں ویڈیو کہہ جی لگی ہے، اساں جیہڑا نا کمنٹ وچ لازمی بائے۔ جدوں اساں پڑھنے آں، اساں نی بڑا حوصلہ افزائی ہونی ہے۔ اساں اگر کوئی مسٹیک کرنے آں تے جیہڑا نا اساں لازمی کمنٹ کردا بیا کرو تاکہ جیہڑا نا آئندہ اچھنے جیہڑی نئی ویڈیو ہے، اس نے وی جیہڑا نا اساں جیہڑا نا درستگی کری سکاں۔ تے فیر جیہڑا نا نئی ویڈیو نال تساں نال ملساں۔ اپنا بہت سارا خیال رکھیا تے اساں دعاواں چ یاد رکھے۔ اللہ نگہبان۔